السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت توار مراگش برمش شاہی تمیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات۔ وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامتی پر شما و دائما شات و گل و گنگلان باتے۔ سمبینتگ بزاں پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کرائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی کہ مئے پینل آپریٹر و تکنیکی کمکار و مئے کیپٹن دیم پہ دیم نندوک جاوید صالح بلوچ انت۔ گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مراد علی مہر، محمد الیاس، سراج الحق، آصف مراد و میر امل وسیم اکرم ءِ ہمراہی ءَ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مرچی جمعہ شریف ءِ روچ انت، 27 جنوری 2023 ءِ سال انت۔ مڑداراں جمعہ ءِ لبزی لغوی معنی جمع انت۔ بزاں ہپت روچ ءِ جمع جمعہ گوشگ بیت و اے روچ ءَ کجام یک بنی آدمے ءِ یک نہ یک دعاہے قبول کنگ بیتیں، بلے آئی ءِ گیشینتگیں وہد و پاس نیست انت۔ و جمعہ ءِ روچ یک انچیں بابرکتیں روچے، بلے مرے دور و باریگ ءَ ما گندیں کہ سوشلستان ءِ توکا یا سوشل میڈیا ءِ توکا، سہب ءِ سرا کہ گڈ مارننگ کیتیں، گڑا اے روچا جمعہ مبارک نوشتہ کنگ و دیم دیگ بیتیں، بلے مفتی و عالمانی گوشگ انت کہ اے قرآن و حدیث ءَ چہ ہچ رنگ ءَ ثابت نہ انت۔ ہر ہما چیز کہ ثابت نہ بی، آئی را اسلامی رنگی دیگ، گڑا آ بدعت گوشگ بی، بزاں گیشی گوشگ بیتیں، چونکہ روچے پنچ وہد ءِ نماز انت، گڑا تو آئی را شش وہد ءِ نماز کنے، گڑا آ یک بدعتے بی۔ ہمے حسابا حج سالے یک گشتانے بی، تو آئی ءَ را اگاں سے گشتانہ بکنے، گڑا آ حج گوشگ نہ بی، آ گیشی بیتیں، آئی ءَ را بدعت گوشگ بیت۔ تو خدا را ما شما نازانتکاریں۔ باید اشیں کہ ہما عمل کہ کنیں، گڑا آئی ءَ چہ یک گناہے مارا سرزد مہ بیتیں۔ و بہتر شرتر ہمیشیں کہ ما وتی زانتکاراں، ما وتی چہر و شبین داراناں جست بگریں، نوں پدا ما ہما کارا بکنیں۔ بلے اے یک ٹرینڈے جوڑ بوتا، اے ہستیں۔ جی۔ گوستگیں روچا ما ساڑی نہ بوتگیں، مئے نیاہگ بزاں یک کسانکیں تر و تابے بوتگ ات کہ آئی توکا من، بزاں جلیل احمد مئے پروگرام پروڈیوسر و محمد عبدالرحیم کہ مئے گوما ہمکار انت و مئے سبارڈینیٹ انت۔ ہمے حسابا نصرت اللہ بلوچ، محمد اکرم و اسٹیشن ڈائریکٹر عبدالحمید شاکر و مئے ایندگہ سنگتانی ہمراہی ءَ ما تر و تابے ءَ شتیں۔ گڑا بزاں کسانکیں پکنکے کتگ ءَ، گڑا مئے دیوان یقیناً مئے ڈیوٹی آفیسر اعجاز مہر و ناصر علی کہ مئے کو کمپیئر انت و آ ہمے دیوان شمئے دیما شریں جوانیں رنگے ءَ کتگ۔ مڑداراں ما جہد کنیں کہ مروچیگیں دیوان ءِ توکا ہم جست بیاریں کہ مئے مروچیگیں جستے بلکیں نہ انت، ما بگوشاں کہ اے یک چاچے، ایشی ءَ را پر ریچگ شمئے دستا انت۔ و اے چاچ ءَ را شما چون پچ ریچے و چون گیشینے کہ مئے مروچیگیں چاچ چو اے گونگا انت۔ چاچ کجام گونگا انت؟ چاچ ءِ جند گار بوت۔ جی۔ چاچ اش انت کہ پنجہ و مڑتا پنچا برتا، پنجہ و مڑتا پنچا برتا، سیا پروشتا، دیم ءَ وت شتا۔ پنجہ و مڑتا، بزاں پنجگ۔ پنجہ و مڑتا، پنچا برتا، پنچ گوشاں ناخناں را زگریں بلوچی ءَ۔ پنچا بڈتا، سیا پروشتا، دیم ءَ وت شتا۔ اے جست، بلکنا اے چاچ ءِ پر ریچگ شمئے دستا انت۔ بلے مرچی چونکہ ما وتی دیوان ءِ توکا یک بنگپے، شریں اہمیں بنگپے، آ بنگپ چو اے رنگ و اے دابا انت کہ سنبھالگ۔ بازیں مردم ہستیں کہ دگرانی چکاں سنبھالی، بازیں مردم ہستیں کہ دگرانی پس و دلوتاں سنبھالیت، بازیں مردم ہنچیں ہستیں کہ دگرے ملک و میراثاں سنبھالیت، بازیں ہنچیں مردم ہستیں کہ وتی جندے گد و پچ و پوشاکاں سنبھالیت و بازیں ہنچیں ہستیں کہ وتی جندے جسما ہم سنبھالیت و بازیں ہستیں کہ سرزمین ءِ دلبندا کاہے، بوچے، انچیں چیزے ملک میراثے کہ کشتگے یا مینتگے، گڑا آئی ءَ را سنبھالیت۔ اے سنبھالگ ءَ نوں شما مارا بگوشے کہ شما کجام چیزا را سنبھالگ ءَ ئے، کجام چیزا نہ سنبھالگ ءَ ئے۔ و ایشی ءَ را وتی ءَ بگوشے گوں۔ باز انچیں مردم ہستاں کہ ہر سال سردی ءِ موسم کیتیں، گڑا اے جوڑہ ءِ بوٹو زوریت و یک کوٹے و جیکٹے زوری، بلے دومی سردی کہ کیتیں، پدا اے گاریں، اے نہ سنبھالتا، اے درتا شتا، بوٹو ہمے وڑا ہراب۔ نوں چوکہ کلاہ زوراں، باز دستانہ زوریتیں۔ اے ہم بازیں وتی موٹل و گاڑی و پرپٹاناں ہم سنبھالیت و بازیں وتی چکاناں ہم سنبھالیت۔ بازیں ہستیں کہ وتی دکانا کہ کار کنگا ایں، وتی دکان ءِ ساز و ساماناں ہنچیں وڑے ءَ ترتیب دنت و سنبھالیت، گو کہ آئی ءَ را بہا کنگی۔ بازیں انچیں مردم ہستیں کہ آ کسابے و گوشت بہا کنت، پس ءِ گوشت ءَ را ہنچیں وڑے ءَ سنبھالیت و بہا کنت۔ و بازیں ہنچیں مردم ہستاں کہ آہاں پس داشتہ پہ قربانی ءَ، آئی ءَ را ہم سنبھالی۔ بازیں ہنچیں مردم ہستاں کہ پس بہا کناں، آ وتی پساں، وتی گوکاں، وتی دلوتاں ہم سنبھالیت۔ نوں شما باریں کجا رنگ ءِ سنبھالگ شما زرتا یا نہ زرتا چو ہمریش شمنی ءَ، گڑا پدا ما شمارا رندا جوڑگ شما کجا چہ جوڑت کت کنے؟ 0852414370 ءِ سرا شما مارا گوانک کت کنے، مارا ٹیلیفون کت کنے۔ چونکہ مرچی سرزمین کیچ ءِ آزمان ءِ دیم دنزینے او یقیناً جمبراں مان شانتا او 28 و 29 تاریخ ءَ محکمہ موسمیات ءِ کارگس ءِ ہالانی ردا کہ اگاں اے جمبر ءَ کہ ہور گورت، گڑا کیچ ءِ ہما کوہی دمگاں برپ رچگ ءِ اولی گشت ءَ تاریخ ءِ توکا گمان ظاہر و پدر کنگ بوتا۔ ہما کوہاں کہ کیچ ءِ نزیک گورے کوہاں، ہمودا گڑا برف رچگ ءِ گمان ظاہر کنگ بوتا۔ چونکہ تربت یک مزنیں شہرے، بلیدہ بہ بی یا زامران بہ بی، یا مئے اے نزیک گورے کوہ بہ باں، ادا ہم برپ گواری ءِ، بزاں آزمان ءَ چہ برپ رچگ ءِ اولی رندا گمان ظاہر پدر کنگ بوتا۔ گوشدارے پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ جی، گوشداروکاں یقیناً شما گوشدارگا ریڈیو پاکستان تربتا۔ اگاں ما بچاریں کہ اللہ تبارک و تعالی گوشتا کہ اے روچ ما آورتا جمعہ ءِ بابرکتیں روچ، اے روچا نماز یک عبادتے و اے عبادت من جامع مسجداں کنگ بیتیں و نماز ءِ سیت و نپ چے بوت کت کناں؟ نماز انسان ءَ را محکم و بولڈ کن۔ آئی ءَ مرگ ءِ بیم و ترسا، آئی ءَ را مرگ و بیم ءِ ترس کہ نہ بیت، آ ہر وہدا آ پہ مرگ ءَ تیار انت۔ و نماز ءِ لہتیں ہواریں سیت و نپ ہم ہست انت کہ آہانی وڑ و پیم چو دگہ ڈول انت، بلکنا اے ڈول انت کہ انسان ءِ زند ءِ متاہ و یادیانی ہما بزاں گوں نماز ءَ بندوک انت۔ آہانی یاد، آہانی عقل، آہانی ہوش و نماز ترا گیر و ترانگ ہم پرمائیت۔ وہدے کہ یک انسانے سہب ءَ پاد کیت، درستاں چہ پیسر آ نماز وانیت، وتی دل ءِ راز و نیازاں گوں اللہ ءَ درشان کنت، گوں ہمائی ءَ گپ و تران کنت۔ آ چاہے دنیا ءِ کاراں دزگٹ انت، بلے نماز ءِ وہد ہردیں کہ کیت انت، آ پدا وتی مقصد ءَ گیر کاریت۔ ہمے ہاترا اللہ تبارک و تعالی پرمائیت کہ تو بزاں بس تو نصیحت کنان بئے و تئی کار بس نصیحت کنگ انت۔ اگاں ما بچاراں کہ پرز شناسی مئے توکا کجام بہ بیتیں، بزاں پنچ وہد ءِ نماز ءِ وانگ مستریں فرض شناسی انت۔ نماز انسان ءَ فرض شناس جوڑ کنت۔ تو نشتگے مسیت ءَ بانگ بیت، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، تو پاد کائے، نماز ءِ وانگ ءَ رہادگ بئے، نماز ہیلکاری بزاں تربیت دنت و شر و شر ءِ پرک و تپاوت ءَ کنت۔ اے ساعت ءَ یک ایڈی ءِ نیمگ ءَ رویں کہ بینظیر انکم سپورٹ پروگرام ءِ لہتے معلومداری انت و ایشی ءَ را شر شر ءَ گوش بدارے، پدا رندا مہ گوشے کہ ما شری ءَ گوش نہ داشتا۔ شمے چہ کہ گوش دارے، گڑا شمے سمجھ ءَ کیت انت کہ بوگ ءَ انت چی و چے شمارا کنگ لوٹی و چونیں شیواری و چونیں شیوار کجا رنگ ءَ شمارا بوگ لوٹی۔ دلگوش ءَ گوں اے ایڈ ءَ بکنیت۔ اگاں شمارا بینظیر انکم سپورٹ پروگرام ءِ نیمگ ءَ وظیفہ رسیت و شمے لنککانی نشان گار بوگ و پدا بائیو میٹرک مشین ءِ سرا پجار و تصدیق نہ بوگ ءِ سبب ءَ شمارا وظیفہ نہ رسیت، گڑا شما پیسرا دگہ دومی بنجاہ ءِ سرا برویت، بائیو میٹرک مشین ءِ ردا بزاں ذریعہ ءَ فنڈ حاصل کنگ ءِ کوشست ءَ بکنیت۔ اگاں شما ایشی ءِ باوجود شمے لنککانی نشانانی ردا ادائیگی نہ بوگا انت، گڑا شمارا نادرہ ءِ کارگس ءَ روگی انت و وتی لنککانی نشانانی دوار تصدیق بزاں پجار کنائینگی انت۔ اگاں نادرہ ءَ چہ شمے لنککانی نشانانی تصدیق نہ بوت، گڑا شما وتی ہاندان ءِ یک انچیں مردمے کہ آئی ءِ کرا شناختی کارڈ بہ بیت، ہمراہی ءَ نزیکی بی I S P تحصیل کارگس ءَ برویت، تعلقداریں اپسر ءَ وتی لنککانی نشانانی تصدیق بزاں پجار نہ بوگ ءِ شکایت ءَ درج بہ کنائینیت۔ بی I S P ءِ اپسر وتی نگرانی ءَ شمئے بید ءِ لنککانی نشانانی ادائیگی ءِ فارم ءَ پر کنت۔ آ شمئے درخواست ءِ فارم ءَ اسلام آباد ءَ بنجاہی کارگس ءَ دیم دنت اودا شمئے درخواست ءِ پٹ ءُ پول کنگ بیت انت۔ بنجاہی کارگس اسلام آباد ءَ چہ تصدیق بزاں پجار ءُ منظوری ءَ پد شمئے درخواست ءِ فارم تعلقداریں بینکاں دیم دیگ بیت۔ ایشی ءَ پد شمئے رجسٹرڈ موبائل نمبر ءِ سرا 8171 ءَ چہ یک موبائلی کلوہے کئیت یا تحصیل آفیسر شمارا فون ءِ ذریعہ ءَ سرپد کنت کہ شمئے درخواست منظور بوتگ۔ اگاں شمئے تعلق اسلام آباد، صوبہ پنجاب، سندھ یا بلوچستان ءَ انت، گڑا ایشی ءَ پد شمارا وتی ہمے نزیکیں وارث ءِ ہمراہی ءَ حبیب بینک ءِ کجام بھی یک نامینتگیں برانچے ءَ روگی انت ءُ ہمودا تصدیق بزاں پجار ءَ پد شمارا منظور بوتگیں وظیفہ ادا کنگ بنت۔ اگاں شمئے تعلق خیبر پختونخوا، گلگت بلتستان یا آزاد جموں و کشمیر ءَ انت، گڑا شمارا ارزانی ءَ شمئے زرانی ادائیگی بینک الفلاح ءَ چہ کنگ بیت۔ ایشی ءِ لنککانی نشانانی تصدیق بزاں پجار ءَ ابید ادائیگی ءِ طرز و طریقہ جتا انت و شمارا BISP ءِ تعلقداریں کارگس ءَ روگ لوٹیت، ہمودا بینک الفلاح ءِ جہگیر BISP ءِ اسسٹنٹ ڈائریکٹر ءِ موجودگی ءَ شمئے شناختی کارڈ ءَ بینک ءِ سسٹم ءَ درج کنت و نادراہ ءَ چہ تصدیق و پجار ءَ پد شمئے رجسٹرڈ موبائل نمبر ءِ سرا یک کوڈے کیت۔ اے کوڈ ءِ دومی بہر BISP ءِ اسسٹنٹ ڈائریکٹر ءِ موبائل فون ءِ سرا کیت۔ بینک ءِ افسر اے سرجمیں کوڈ ءَ وتی بینک ءِ سسٹم ءَ درج کنت و سسٹم ءِ تصدیق و پجار ءَ پد بینک ءِ جہگیر شمارا وظیفہ ءِ ادائیگی ءَ کنت۔ فقیر ءِ بارہ ءَ ما بگوشیں کہ اے ہما مردم و حاجت مند انت کہ وتی حاجت ءَ مردمانی دیم ءَ پدر و ظاہر نہ کنت و نیکہ دست ءَ پہ پنڈگ و لوٹگ ءَ شہار دنت۔ عبداللہ بن عباس و امام ابن جریر طبری ءِ گوشگ انت کہ چہ قرآن ءِ آیات ءَ پدر انت، فقیر ہما انت کہ آ چہ مسکین ءَ حاجت مندتر انت۔ پرچا کہ قرآن ءَ پیسرا ہمیشی ءِ باروا تران انت و اے آہانی دلیل انت۔ مسکین ءَ ما زانگ لوٹیں۔ حدیث ءِ توکا کیت کہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ فرمان انت کہ مسکین آ نہ انت کہ چکریت لوگ پہ لوگا پہ یک دپاری ءِ واسطہ یا دو دپار ءِ واسطہ، نیکہ دانگی ناہ ءِ ہاترا، دو دانگ ناہ ءِ واسطہ، بلکنا مسکین ہما انت کہ آئی ءِ گورا ہمینچو مال نہ گواہیت کہ آئی ءَ بے حاجت بکنت، نہ آ وتی تنگ دستی ءَ ظاہر کنت کہ آئی ءِ سرا ہیرات کنگ بہ بیت و نیکہ مردمانی دیما وتی دستاں دراج کنت۔ نوں حاملیں زکات گر کجامی ءَ گوشاں؟ اے ہما ٹک انت کہ ترنت زکات گرنت و بہر و بانگ کننت۔ ایشانی پگار ہم زکات ءِ مالانی تہا دیگ بیت انت۔ اے لہتیں معلومداری اتاں کہ ما شمارا گوشت فقیر، مسکین و زکات چی انت و کجام وڑا دیگ بیت انت۔ شما ٹیلیفون منا پکار 0852414370 ءِ سرا۔ تنا وہد تک شمئے ٹیلیفون کہ کاہاں گڑا دیوان ءَ ہوار کنگ باں، بلے چوش کہ شمئے ٹیلیفون نہ آہگا ہاں، ٹیلیفون ءَ ما چیک کناں چاراں، ٹیلیفون بالکل اوکے ایں، برابر ایں۔ اور شما مارا گوانک کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے، یا کہ بوت کت کن کہ مئے توار شمارا سر بوگا نہ انت۔ اگاں مئے توار کہ شمارا سر بیتیں، گڑا یقیناً، یقیناً شما مارا ٹیلیفون کنے و ہمے کہ سنبھالگ ءِ سرا ما گپ جتگ ات، ٹیلیفون پیداگ ایں۔ جی، یک ٹیلیفون اتکا ہوارے کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، وش ئے؟ الحمدللہ۔ کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ من نازش بلوچ چہ آپسر ءَ گپاں۔ جی، نازش، توار شمئے گوشانی ندر ایں۔ ماشاءاللہ۔ جی، صاف و سلہ ءَ پیداگ ایں۔ جی، کمکے تو سختر گپ بجا، منی نزاں شرتر بی۔ جی سر۔ ہنو تئی آواز شر بو۔ کمکے برز بو نا۔ جی، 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 تئی ٹیلیفون سست جتا بوت۔ بانک سنگینی گوہار نازش کہ مئے گوما جوڑیتگ لائن ءِ سرا، بلے پدا سست ٹیلیفون لائن، بلے یک دگہ ٹیلیفونے ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی قدیر جان، تو وش جوڑ ئے، طبیعت برابر ئے بابل؟ الحمدللہ، بالکل ما وش برابر ایں لالک۔ سلامت بات ئے، وش و وشدل بات ئے دائم۔ جی، سلامتی پر شما۔ او مجتی دراہ سلامت بات ئے۔ تو دیر و زیراں کائے، من زاناں دزگٹی و کارگشادیانی سبب ءَ، چوش کہ مرچی ما گپ جنگ ءَ ایں کہ سنبھالگ۔ و تو بگوش کہ تو کجام چیزا سنبھالے و کجام چیزا نہ سنبھالے، و اے سنبھالگ ءِ بارہ ءَ وتی سینیریو ءَ مارا بگوش داں کہ ما ہم پہ سرپد ببیں کہ تو واقعی سنبھالوکے اگہ اناں۔ جی، باز وشیں سرحالے سرا تو مرچی گپ ءُ تران ءَ ئے۔ جی، جی۔ منی جند وتی جند ءَ سک سنبھالی۔ چہ وڑ چہ پیم؟ ایشی ءَ ہرکس کا۔ جند ءِ آزا انت، سر انت، پاد انت، چم انت، پونز انت، گوش انت۔ راست۔ سردی بی، گرمی بی۔ جی۔ ہر ٹیم وتی انانا۔ چیز اے وڑ، اے چیز اے وڑ، من دنتانی کمو خراب، من سک پریشان۔ نہ ہو، بالکل۔ پریشانی بیت۔ سر ہشک بی، مجھے تیلی جنین یار، پٹ مٹ ملوڑا مرد سر رو بی۔ چو مثل گومن کہ منی سر ءَ بچتگیں 11 ٹالاں۔ اے مسئلہ مکن۔ سنبھالتگ، نوں من 11 ٹال سنبھالتگ، ایشاں 8 سال بی انگت جلتگ۔ گڑا سنبھالگا بلوچاں بتلے جتا، ایشی چیز پہ گرگ باز نہ بی، پہ سنبھالگ مقصد باز و نہ بی، بلے پدا بی آتی درد دوائی بی تو سنبھالے۔ اے ما ہوش نہ کتا، بل البتہ ما اے ہوش کتا کہ سرے کہ ساٹے تو عمر 100 سال ایں۔ ہاں، تو باز کوہنیں گپے، بلے اے گپ ءَ ما بچار مرچی بھی مئے واسطہ بلاہیں گپے کہ ما ایشی ءَ پدا ہما وڑا کارمرز بکناں۔ بلے انونی وقت ءَ ما گندگا مردم ہر چیز ءَ ما یکے روشا جائز و ناجائز نا۔ بلے، بلے۔ انتہائی زیادہ ناجائز کناں گوں وتی جند ذات ءَ۔ بلے۔ جی ہاں، بلے۔ باقی اے چیز زر سرا و ملاں۔ رساں۔ بلے اللہ ءَ ہمے آزا کہ ترا داتگاں، تئی گوش و سر و پاد و چم و ہرچی کہ ترا پراں، تو ایشانی گوما ظلم مکن، اے ترا زر سرا نہ ملاں۔ نہ ملاں۔ بچا، ہاں، وتی جند ءَ سک بسنبال، وتی صحت ءَ سک بسنبال۔ سک بسنبال، بسنبال۔ اگر تو نادراہ لوٹاں، باقی اے دولت دنیا اے روگ آئیگ، چمپل گودی مچ مرچی باندا۔ پسے سنبھالگا چونے، مرگے سنبھالگا چونے، گوکے چونے، و ملکے چونے، پرپٹ و سیکل و سواریانی چونے۔ من درہیں چیزاں سک سنبھالی اور ما خاص تے زمینداری جو ہمیں فصل ما توما کشی ایشی سنبھالی رودینی، منی کار سنبھالگیں قدیر۔ ہاں، زبردست، زبردست، ماشاءاللہ۔ من زندگی توکا ہر وقت ہر چیزی بی بی آ کہ منی ذمہ واری بو، منی کوشش ہمیشہ ہے میں بسنبھالی، منی قلم تک کہ نہ کوٹی نا، گار بھی نہ بی، خراب بھی زیادہ نہ بی۔ ارے، چوشو کنے شما کنجوس، اے شما کنجوس ہے چنا۔ کنجوس کے نو، انتہائی زیادہ من سنبھالگی، من چیز سنبھالگ۔ نہ شر ہے۔ بالکل، بالکل، آؤ، بالکل، اے راستے۔ لال دیدار یک چاچے کہ پچریچگی ہے کہ پنجا و مڑتا، پنچا بڈتا، و سیا پروشتا، دیم وت شتا۔ چاچو انچوش انت کہ پورا 30 و روچگی آں، پنچ نماز انت، نوں ہمے پنچ گڑگ بارے نوکیں ماہ ما زانت نہ کنی، کنفرم نہ دروگ بندگ ءَ را فائدہ نیست۔ منی آواز ءَ کمو ریڈیو ءَ چہ اسپیکر ءَ بند کن، من یک شکایتے گونڈیں درج کنگ لوٹیں ترا۔ بلے، بلے۔ جاوید، یک سوتے گڑا بدے یا کہ یک انٹروے بدے، شکایت ءَ واجہ ءَ ما گوش داریں۔ جی، زنگ و شکایت بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ردا ات کہ آ گوشگاں کہ لہتے انچیں مردم ہستاں کہ علاقے ردا آ زر کاٹگا ہاں، بلے گوشگ بوتا، انچارج بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ بزاں بیسپ ءِ نیمگا چہ واجہ جورک صاحب ءِ کہ اے ارزانیں کارے، ایشی ءَ شما ہم گوش بدارے۔ اگاں کجام جاگہا شمئے ناجا شمئے زر کاٹگ بوگا ہاں، کٹوتی کنگ بوگا ہاں، گڑا شما ہمے کہ مرچاں موبائل آں توکا کیمرہ واست ہیں، ویڈیو آن کنے، آئی ویڈیو ءَ بگرے پیسرا، ہمے ویڈیو ءَ وائرل کنگا چہ پیسر پیسر، ہما تعلقدار محکمہ ءِ سرا دیم دیگا چہ پیسر پیسر، آئی ءَ را بگوشے کہ تئی ثبوت مئے کرا ایویڈنس ہست ہیں، تو وتی دکانداری ءَ بند کنے، تو کجام کاتہ ءِ زراں کاٹگا ئے، گڑا ما تئی شکایت ءَ تعلقدار محکمہ ءِ کرا درج بکنے، اگاں نہ تو اے مردمانی زراں ہما حساب ءَ دیے۔ و اے چونیں یک حساب کتابے۔ اگاں آئی ءَ گوشت کہ نہ، ما کاٹیں برو بدیتے، گڑا آئی ءِ دکانداری بند بی اور آئی ءَ را کسے ہمیشہ واسطہ بلاک لگی، پدا بگو ذمہ دار گڑا تو وت ئے، تو مئے علاقہ ءِ مردم ئے، ما ترا شیوار کتا، تو شیوار نہ بوتگ ئے۔ یقیناً اے لال دیدار ءَ کسے پلے پشت ہمے ہاتری کت کہ آئی ءِ نام گپتگ ءَ، بلے ما نام ءَ ادا ظاہر کنگ نہ لوٹیں۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ سنبھالگ ءِ سرا یقیناً اے بنگپ و اے سرحال ءِ سرا ما سک کم گپ جتا یا کہ نہ جتا، ما مردنی یاد نہ ایں، بلے 08524143 رنگ نے نا، رنگ پرچہ نے؟ ٹیلیفون و شر ایں، شما ٹیلیفون نہ لگا، ہاں، کنفلکٹ بوگا، ہاں، بزاں بہ یک وقت دو مردم پجیا کہ جنگ گڑا آئی ءَ را بزی شو بیت و ایشی ءَ را بزی شو بیت۔ جی۔ اتکگ ات۔ پدا شت و سست۔ ٹیلیفونانی توکا برے برے کاردامیانی توکا مسئلہ بیت۔ چونکہ سنبھالگ یقیناً شر ایں۔ چوناہا وتی ہمساہگا ہم بہ سنبھال، وتی ہمساہگ ءِ چکاں ہم بہ سنبھال، وتی راشناں ہمے کہ لوگیگاں کہ ایشاناں زوروک و مردیں آدمے، بچا خرچے کنوک مردیں آدمے۔ بلے ایشی چہ باوجود زالبول کہ خرچ کنتیں، آ ایشانی چکاناں یا لوگ ءِ توکا سیرے چاول بس بی، بٹ یا برنج یا کنک، نوں آئی ءَ را کسیں تو دو سیر کنے، گڑا وارت انچو نہ کنے، دو انچو پرچہ کنے، اے ہم ناسنبھالی ءِ توکا کیت۔ و بہرحال ہر چیزا را وتی کہ شما سنبھالے ساٹے، گڑا آ تئی واسطہ گیشتر ارزشدار بیتیں و شمئے واسطہ گیشتر نپ و پائدگ بیتیں۔ و جہد بکنے کہ وتی توکا سنبھالی ءِ ہما مادہ مان بکنے، مغزا مان بکنے۔ بلے من نزاناں شمئے ٹیلیفون، من نزاناں مرچی پدا نہ لگگا انت اے ٹیما۔ برے برے مسئلہ و جیڑہ ہستیں جیو ٹیلیفون اتکا، بلے دومی رنگ ءَ داں۔ ما چارن نے۔ ہاں، نوں گڑا منی الم گرگ بیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے؟ جی، جی، گڑا گوں ہما چی ءِ گوما، جینگل ءِ گوما، ہما پرومو ءِ گوما وتی نام ءَ بگوش کہ چہ کجا چی؟ سر، دیوان باز جوان وشیں، ما گوشدارگ ءَ باز جوان وشیں سرحالے بھی تو آورتا، بلے گوشداروکانی واسطہ مارا سرپدی دے۔ جی، جان و جگر ساہ ءِ بدل، ساہ ءِ کپ کمر بدل۔ او منی جان و جگر، او بے بدل، بندی پر بندی غزل، تئی کستر کمر بدل۔ جی، جاوید سہبی یک سوتے ما اشکتگا، بلے گوستگیں روچاں مئے گلیں گوشداروکے منی برازتکے انچو سرپد ببو کہ گوہر عارف ءَ پسند کتگ، کجیں منی چمانی نور۔ سہبی ما ہمے ریڈیو ءَ اشکتگ، بلے آ روچا خالد صاحب گوشگا کہ نیستیں۔ من نزاں دومی سسٹم ءَ بی گڑا تو جہد بکن، دومی سسٹم ءَ آن بورڈ بکن، گڑا اے سوتا ما پدا شمئے گوشانی ندر کنیں۔ بلے سنبھالگ ءِ سرا تو مارا چے گوشے کمر بدل؟ سر، اے وڑیں مردم وتی دست ءَ ہر چیزے بیت، سنبھالے شرتر بیت، بس گیشتر ٹیم جا انو کہ ریڈیو جنے، سمجھے تو اے ریڈیو سنبھالے۔ ہاں، تو ایشی گوشدارے، اے باز ٹیم جو۔ تو ایشی راستے تاریخ شروع کارو گوشدارے، اچھا سنگتی، سنگتی را دیتے، ایک شما کرکٹ گوشدارے، آلو بات تے، ایسے ہفتے کے کرا داری تے، پدا گڑا آ ریڈیو نبی۔ جی۔ اے وڑا کہ تو وتی ریڈیو تو وتی پیما گوشدار، ہرچی ٹیم بھی دیوانی بھی تو ہما پیما زندگی دیوان گوشدارے، ریڈیو کمے گیشتر ٹیم جو۔ بالکل، آ گیشتر تئی واسطہ پائیدار بیتیں، تئی واسطہ، پر تئی مہر گوں ہما چیزا گیشتر بیتیں۔ چہ موبائل بہ بی گوشی، چہ ریڈیو سیٹے بہ بی، یا کہ تئی ہما کجام یک استعمالی چیزے بہ بی، آئی ءَ را تو ہمینچو رنگا ہما رنگا سنبھالے، ہما رنگا آئی ءَ را دوست دارے، ہما رنگا آئی ءِ گوما سلوک کنے، آ تئی گوما ہم مہر کن، پدا تئی مہر گورا آئی ءَ گیشتر بیت۔ بلے سر، گپشی کہ نوں ریڈیو است ما گتا نوی پر است 9، 8، 9 سال بی منی کرا تنگی است، بلے من دیگ کی گتا، بلے کوانی ریڈیو منی کرا ہما وڑا ایر کہ پرچا کہ شروعات چہ ما است پدا ہمے ریڈیو سرا شمئے ایسی دیوان گوشداشتا، شمئے ہمے پروگرام یادگاری منی کرا ایر۔ یادگاری، ماشاءاللہ، خراب بھی نہیں، شر چلگا ہیں۔ نہ، نہ سر، خراب نہیں، خراب ہے، کجا کلی نہیں منی کرا ایر ہما وڑا پروگرام چہ ریڈیو ہما وڑے، بلے دیری نے نا۔ نہ تو سیر کتا، تو اشتن دگرے زورا۔ زر باز، زر باز بوتا، دگرے زورتا۔ فضول خرچی کت۔ زر باز نہ بوتا، شوق مئے راست ریڈیو کہ دگہ چیز است کہ من نگیر، بلے من زیادہ ریڈیو منی ذہن کو ریڈیو من دگہ ملک من ریڈیو من جست کنی قیمت چکرے بلکہ من زور۔ ہاں، اے ڈولا، یعنی تئی شوق ہمیش کہ بلکہ ایشی توار توکا کم کے گیشی ہستیں، ایشی ریسپشن توکا کم کے شرتری ہستیں، او پمیشکا۔ چاچے پسا زانے پر ریچے انا؟ سر، انو بلکہ ما بازار بوتوں، ما چار پس مرچی دئی پروگرام ہے، ما ہمے وجہ چی جلد جلد کہ ہمیشی منی کار نے کشکا جلد۔ اے شمئے مہر، شمئے مہرانی ما وامدار ہیں، اور شمئے مہر سلامت بنت، مارا درد نہ رنجینا۔ بلے سر، چاچ مئے دیما نہ وستا، ایشی پٹگ لوٹی، ٹیبی نیست، بلے اگاں کجام یک گوشداروکے گندے ایشی پسوا بدانا، آئی واسطہ یک ریڈیو سیٹے چمنی نیمگا ذاتی صورت اعلان ہے۔ گڑا صحیح، چاچا پدا باندا پدا میں چاچا تو ایر کن، ما چارا سوچ کن بارے چے وڑ بی نا۔ چو پدا گڑا معاملہ گڑبڑ با نا، مرچی بدے نا۔ او تو سکے ایر کنے گڑا سے ایشی باندا پدا ایر کن سر۔ اچھا، باندا پدا ایر بکنے گڑا مرچی ما شما گوشن نے گو۔ نہ، مرچی بلے تو داتا پدا ما سوچ کنا چارا نا۔ ہاں، سوچ کنے۔ پچری چگیں چونا کہ چاچو اے ڈولا ہیں کہ پنجاہ و مڑتا، پنچا برتا، پنچا بڈتا۔ پنجاہ و مڑتا، پنچا بڈتا، سیا پروشتا، دیمے وت شتا۔ کجانگو نزانی۔ لک منت وار کہ گوں ما جڑگ ء دیوان ء تہا بہر زورگ ء وتی شریں شہدیں شیرکنیں گپانی جنگ ء و دیوان ء را براہدار کنگ ء۔ 0852414370 ء سرا ما گوں شما ہم تران انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی بکا پاڑا چہ گپا آں۔ جی، صالح وفا وش و وشدل وشنام باتے، مجتی دراہ و سلامتی پہ شما دائما شات و گل و گنگلان باتے۔ سر، چوکہ مروچی تو پروگرام سرا گپ جنگا، مرچی تئی آواز سک جالے مئے کرا۔ اوہو، آواز جال ایں شمئے گورا۔ ہچ سمجھگ نہ بی۔ تو سمجھگ بی کہ آ وڑا نہیں کہ مئے دل سے لوٹگا آ وڑا وڑے آ وڑا نہیں۔ آ ڈولا نہیں، گیسانی توکا نزوری نیست ایں، مراد علی مہر۔ نہ، گیس برابر کتگ، وتی ریڈیو ءَ۔ اچھا، مراد علی مہر، کمکے آواز کو بڑھاؤ نا یار۔ بے ثواب نہ بے نا۔ کمو نہ بڑھتا انگت شر نہ۔ مروچی تو باز جوانیں سرحالی سرا گپ ءُ تران کنگا ئے، سنبھالگ۔ سنبھالگ ہما چیزے، یک سنبھالے چیزے تو سنبھالے، آ ہستیں، اگا تو 5 سال ہے یا 10 سال عمر کا پچے تو آئرا سنبھالتا۔ مرچی من گندگا مردم وتی جانانی سرا ہچ سنبھالگا نیاں کہ آن ہستے انچیں چیزاں گوں داخل کنگا آیاں کہ مردم ہچ سمجھائیگا نہیں۔ مردم وتی جان سرا ہستے اے وڑا ناجائز کنگا، من نزان کہ مردم چیزا چو سنبھالاں۔ راست گوشے۔ جان است جہان استیں، بلے مردم وتی جند ءِ جان ءِ پرواہ نہ داری، تہ گڑا وتی ساز و سامان چیزانی چون پرواہ داری، گڑا وتی جند ءِ شیہاں چون پرواہ داری۔ جی، جی، بالکل۔ انچو کہ منا ریڈیو است، ما 2003 ءَ زرتا و تنگے ما ہم آج ما کوئٹہ ما ریڈیو گوش داشتا، مرچی ما تربت ءَ بھی گوش دارگاں، پرچہ کہ ما سنبھالتا نا۔ بلے۔ بلے باز انچیں مردم ہستاں، زالبول، خاص کر زالبول ٹک، اے سنبھالگ ءِ موضوع من نہ جنی پرائیویسی ہے، بلے چو شر بھی نہ، بلے سنبھالگ ءِ موضوع گوں زالبول ہے۔ زالبول سک وتی گداں سنبھالی، انچیں زالبول ہستیں کہ نہ سنبھالیتش۔ سر، چو کہ تئی راست انت، بلے ہمے سوٹا کہ مایا گورائے کنتے کہ 30 ہزار دوچیتے پدا دور دنتے، دگہ انچیں، دگہ ہما پنڈوکیں پتیر را دنتے، باید اے وڑ مکن۔ تو شے مدنتے، کنجوسی بکن۔ نہ، نہ، بالکل اے ایسے سنبھالگ نہیں نا، پرچہ کہ مایا گورائے کنتے، نہ، اے دوچے مایا بعد دگہ دوچے درکشی آئی زوری۔ نہ، آ تو صحیح ہے، آئی زورگ و آ گیشی ہے نا، آ گیشی ہے اور ایک ایسے دست پچی ہے، یعنی چیزارا وتی حراب بوگا میلی یا دوچ حراب مباں اور گود مسوچی، چلمی اشکرے سرے مکپی، و دگہ دوچ موچے حراب مباں، یعنی شر گورے بکاں، شریں وڑیا بسنبالیتی، آئی گود ہم جلوناک و ڈولدار بی بی، اکن کسی را دنتے، ایگو سکیں شریں چیزے۔ بلے آئی ار کہ داتگی، آئی ہم بسنبالی۔ اے وڑا بس، ہاں۔ زالبول دوستاں چہ دیمایاں کہ چونکہ موتی یک دوست ہستیں، واجہ کریم بخش مسافر نام ءَ یک سوتے ندر کاں، واجہ نعیم پنجگوری ءِ توارا۔ بلے، بلے، جہد کنے۔ بلے اے یکے گوما جڑتا، ایشی ءَ باریں گوشدارے کئے۔ سلامے بدے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چونے جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ شکر ایں، شمئے دعا ایں کہ مرچی تو پروگرام ءَ گوشدارگ ئے کہ مارا باز وشی بوگ ایں۔ جی، جی۔ اے گوشگ لوٹے باریں پروگرام توکا مرچی سرحال سنبھالگ۔ سنبھالگ باز زبردستیں سرحالے ایر کتا، پرچا کہ ما وتی استیں ماس و پتاں بسنبھالاں، ما وتی گوار و براساں بسنبھالاں، کسانیں چکاں بسنبھالاں، و استیں وتی ہمسایگاں و وتی قوم و راجا بسنبھالاں، گڑا بزاں ما شریں انسانے جوڑ باں۔ بالکل سر، چونکہ تو وتی ریڈیو بارے سنبھالے نہ سنبھالے؟ ریڈیو منی ہمیش سنبھالتا، قدیر واحد، ما قدیر گوشتا منی ہستے برائن، منی ہستے بیٹری سرا کن، قدیر واحد نہ کنتے۔ قدیر بکن، قدیر بلے نازان وتی ہر جا نازان چے تئی چیا شر کن۔ قدیر مستری نہ نا؟ ہاں نا، مستری نہ، بلے رسی مرچاں، مرچاں ریڈیو سیٹ رسی۔ او، گڑا سر۔ ہاں، ہاں، ہاں۔ ریڈیو برابر ہے، دگہ چیا برابر ہے۔ ہاں، دگہ حساب برابر ہے، ایشی ءَ را ہم تو اپ گریڈ کت کنے۔ تئی کرا ریڈیو توار چونے، اورمڑا؟ جی، جی، منی کرا ریڈیو آواز مرچی وش نہ تئی با، مرچی تو گش گش کنگا ہے، یکدم آواز صاف نہ آئے گا۔ یکدم صاف نہ آئے گا۔ کم کے جاوید بڑے تو ہمت کم بڑھائے۔ نو چونے؟ نو شتر بو؟ ہاں؟ نو کم کے شرتر بو؟ نو کم کے شرتر بو۔ صالح وفا تئی کرا چونے بارے؟ بلے انچو کہ پرچے داتگے، بلے آ وڑا انگا نہ ایں۔ آ وڑا انگت نہ ایں۔ من نزاناں مرچی تکنیکی مئے معاونت کے کنگ ءَ و مئے گوما کے آپریٹ مارا کنگ ءَ و آئی گوما دزبندی ہمیش ایں کہ انچو کہ پیسریگیں روچا آئی موڈلیشن بوتا، آئی را ہما ڈولیں موڈلیشن بدے دانکہ مئے زنگ و شکایت گلیں گوشداروکانی دور بیت۔ جی صاحب، زی چیا نیتکگے؟ زی ما شتگیں تر و گردے ءَ جگر۔ صحیح، صحیح۔ ٹائم شعر منا یاد آت نا۔ تو زی چیا نیتکگے کہ من دلانی ساہگا نشتگوں و گم بہا کتا، تو زی چیا نیتکگے؟ من باز جیڑتگ دلا کہ تئی تہی زہیر تبدیں تام و لذتاں، من زند ءِ ہر گما ببا دیاں، اے جان ساہ و دیدگاں گوں گندگا ترا دیاں۔ تو زی چیا نیتکگے کہ لہتیں تو گلگ بکن و لہتیں من گلگ کناں۔ تو زی چیا نیتکگے؟ منتوار، منتوار۔ منتوار، منتوار، سلامت باتے۔ چاچے پسہ منی شما دوئیں پریچے نزانے۔ نزاناں، چو کتا، مارکیٹ ءَ دور دیگ بی نہ بی، پرچا کہ انچیں چاچے تو ایر کتا، انعام والا چاچے، مارا ریڈیو ءِ ضرورت ہے، بلے بس قسمت زانا سادے گا نہیں۔ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری، عیسیٰ مراد تو ہم نہ زانے۔ ما ہاں تو ارے کامیاب ہے گوں نیکیں واگاں۔ جی، وش و وشدل و وشنام بات ئے۔ مجتی دراہ سلامتی پہ شما، پہ کل بلوچ راج ءَ، کہ مئے دو گلیں گوشداروک یکیں چکا گوما جڑتگ ات۔ اے ٹیلیفون ءَ چہ رند کجیں منی چمانی نور؟ کجیں منی چمانی نور؟ ہمیشیا شمئے گوشانی ندر کنیں۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگ ئے؟ وعلیکم السلام سر، ما رشیدہ چہ ہوت آباد۔ جی، بانکیں سنگینیں گوہار رشیدہ، کم کہ سکا گپ بجن۔ جوڑ وش ئے؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر ایں۔ تو، جی، اشکت مرچی بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ہمے ایڈ کہ آئی توکا ما شمارا سمجھانگ ءِ جہد کت۔ جی سر، ما اشکو۔ ہاں۔ سرپد بوتاں۔ چیچو سرپد بوتے؟ باز۔ ہمے وڑ کہ تو گوشت، ہمے وڑ سرپد بوتاں۔ ہمے ڈول کہ من گوشتا، ہمے ڈول تو سرپد بوتے۔ بہرحال ما پہلی لوٹاں کہ ما بایدیں چوشیں گپ مہ جنیں، پرائیویسی ءِ بارو ءَ، بلے نوں شما کہ سرپد بوتگے و سرپد بوتگے، نوں ایشی ءِ بارہ ءَ دگہ دلیلی نہ لوٹیتیں۔ بلے سنگینیں گوہار، تو مارا بگوش کہ سنبھالگ ءِ سرا تو مارا کجام حساب ءَ سرپدی دیئے و تو کجام کجام چیزانا سنبھالگ ءَ ئے وتی ءَ؟ جی سر، ما چوک ما بچاریں سنبھالگ چہ شریں چیزے۔ یعنی کوئی کسے مالے بہ بی، یا کہ لاشے بہ بی، یا کہ چک بہ با، ہر چیزے بہ بی، آ سنبھالگ لوٹاں۔ بلے، بلے، بلے۔ یا سنبھالگ شریں چیزے، باید ما چیزاں بہ سنبھالیں سر، من شکر اللہ سنبھالاں۔ تو سنبھالے، ماشاءاللہ۔ تو چی چی سنبھالے؟ پسا سنبھالے؟ او پسا سنبھالاں، مرگ بھی من ہستیں ہم سنبھالاں نے۔ کروسے نکیں کی؟ اچھا، ما ہمیں کچکا بھی سنبھالاں۔ کروسے ترا ہستے نکیں کی؟ جی سر، کروس بھی ہستے، نکیں بھی ہستے۔ ماشاءاللہ، چنت مرگ داشتہ ترا، ایشانی شوق بھی ہستے اور دومی ایشن کہ اے پدا حلالیں چیزے، اگر مردمے کہتے قدیر گونگے نے، پر تو آئی را دمانا کشے و سوارگا اڈ کنے۔ جی سر، چو کروس ہستیں، نکینک ہستیں، پدا چار چوروی گونو ڈالگا۔ اگاں من بیا ہاں، گڑا اگاں من بیا ہاں تو دوئینانی توکا کجام یارا کشے پما؟ سر، ما کروس اکشا۔ ہے گڑا تو کجا سنبھالتا کروس؟ ہاں؟ سر، میں تو کہ کائے ما کشانے، تو گڑا مرچاں کمینی مرگ رسی بازارا۔ وتی گا بہ سنبھال۔ ہاں، سر، ما کمینی مرگ نہ دیاں۔ ہاں، دیے شریں دیے۔ ہاں، تو ترا ما کروس اکشان دیاں۔ شر۔ اللہ شمارا دیری کنا، تو مجیتی دراہ سلامت باتے۔ چاچے پرے چہ زانے نہ زانے؟ نہ سر، نہ زانانے۔ چو وشیں چاچے، شریں چاچے کہ پنجاہ و مڑتا، پنچا بڈتا، سیا پروشتا، دیمے وت شتا۔ سر، ما نہ زانانے۔ کروس، کروس نہ، کروس؟ من گنجا چہ ڈن نے۔ اچھا، تئی گنجا چہ ڈن نے، بلے کروس نہ اناں۔ آگے گوں ما جوڑے گے گوں دلے جہلانکا منتوار۔ سلامت بات سر۔ جی، سلامتی پہ شما، پہ کل بلوچ راج ءَ۔ مئے سنگینیں گوہار رشیدہ کہ مدام کہ دائم ءَ گپ ءُ تران کنت، سنبھالگ ءِ سرا گپ جنگ ءَ انت۔ پدا ادا اے گپے جتے کہ منی کرا کروسے است، ما سنبھالن ءَ، نکینکے است سنبھالن ءَ، بلے ہردیں کہ گندے کہ منی لالا قدیر واحد بیت ءُ منی گسا، منی لوگ ءَ، گڑا ما ایشی ءَ را ہلار کناں، گڑا آ ٹیم ءَ سنبھالوکائی نہ بیت۔ کجے منی چمانی نور ندر کناں، بانکیں سنگینیں وتی برازتک ءِ نام ءَ گوہر عارف ءِ نام ءَ ندر۔ جی، وہد بات تو گڈی سیمسرا سر بوتگ، ما بے حیالی ءَ گڑا بزاں 15 بج ءُ 55 منٹ ایں۔ یک، یکے ءُ سے پنچاں بزاں 3 بج ءُ 55 منٹ بوتا۔ و شمئے کلوہانی نیمگا کائیں، کلوہ ہم شمئے گوشانی ندر کنیں کہ کے کے ءَ چہ کجا چہ مارا یاد کتا۔ مارا یاد کنگا شن کہ قدیر جان، اے زر کہ ہر میتگا دیگ بوگا ہم تو آہانی حق انت کہ 700 کاٹ بکناں، پرچا حق انت؟ کیا گوشتہ حق انت؟ تو اے حق ءِ گپ ءَ کجا چہ جنگا ئے؟ چونی ءَ جنگا ئے تے؟ پرچا بزورنت ئے؟ کیا گوشتہ بزورنت ئے؟ اے ہما بینیفیشریز ئیگاں، آئی ءَ را اگاں آ مشین ءِ سرا دنت ئے، آئی ءِ چے گوشنت ئے؟ پیسد الگ رسنت ئے، آئی ءِ پیمنٹ الگ بیت ایں دکاندار ءِ۔ اے ڈول ہم بوگا ایں۔ اے کاروبارے، آئی ءَ را لائسنس دیگ بی، آئی ءَ را زرانی دیگ ءِ پدا زر دیگ بیت ایں۔ سرپد بوت ئے، انوں ما ادا ریڈیو ءَ پروگرام کناں، گڑا ما شمارا چہ یک مردمے چہ 500، 500 کلدار بگراں، منا وہ ریڈیو پگارے دیگا ایں، اے غلط ایں، اے روٹ نہ ایں، اے آئی ءِ حق نہ ایں، نہ ایں، نہ ایں، انچکا نہ بی نہ ایں۔ بلے خیر، پرچا بل نگور بی بی یا کولواہ پسنی کوچگ ءِ مردم پیسرا تربت ءَ شتگاں، زرانی واسطہ انوں کہ کوچگانی تہا زر رسگا ہاں، آوانی گاڑی ءِ کرایہ بچگا ہاں، 700 کاٹگ مہ بیتیں، ہر کس تربت ءَ بروت و چنچو باڑا لگیت۔ جی، اے ہمے واسطہ سینٹرلائز کتا۔ آہانی زنگ و شکایت کہ آہانی کرا باڑا کسے بوتا، پمیشکا اے کوچگانی توکا اے پوائنٹ پچ کنگ بوتگاں و اے گامگیج حکومت ءَ زرتا۔ جی۔ السلام علیکم، مہروانیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں بات ئے و دائم شات و آباد بات ئے۔ باز جوانیں تئی بنداتی سوت منا باز دوست بوت، نوکیں نیت تئی لک منتوار۔ او چاچے جواب تو بدے، ریڈیو ءَ منا بدے۔ اے ڈولو نہ بی، بلے چارج والا ریڈیو بی بی او گیس ءِ قیمت ہپتگے سرا برز بوگا ایں۔ او جوڑہ ءِ گیس ءِ قیمت 120 انت۔ او سلام تو تئی کرا گڑا سکسس تھے، ما و 200 کلدار زرتا۔ جی، دیمتری کلوہ مارا دیم داتگ سنگینیں گوہار کیا بانک شاری ءَ۔ گوشی کہ قدیر واحد من ترا دلگوشاں۔ سنبھالگ واہ سک شر انت۔ سنبھالگ واہ سک شر انت۔ و باید انت کہ ما ہر چیزاں بہ سنبھالاں، پرچہ کہ تو چیزاں سنبھالے، گڑا تئی کرا چیز بیتیں۔ سلام بدے مراد علی مہرا، پکو قدیر واحد، تئی چاچا من نزاناں، تئی چاچے موجیڑتا، بجڑتا، پنچ انت، منچ انت، او شاری بلوچ تربت ءَ تو گوشگ ءَ کہ من وتی ریڈیو ءَ سک سنبھالاں۔ منی ریڈیو ءِ توکا جلیل صاحب، قدیر واحد مان انت۔ اناں ما ریڈیو ءِ توکا مان نہ، ما ریڈیو ءَ گپ جناں۔ شمئے مہراں سنگینی گوہار آہگے گوما جوڑگ ءَ۔ کنڈل ءَ کورماڑہ ءَ چہ کریم بخش مسافر دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک منتوار۔ گپڑے سلام صالح وفا دلوش، دلوش ءَ را شما داتا راہی کتا۔ اور دگہ مئے گلیں گوشداروکے سلام دیگ انت کہ منی شوقیں لالا، منی شوقیں نماسگ قدیر واحد، جمعہ ءِ وشیں روچ ترا گوں کلیں گوشداروکاں مراد بات۔ تو ایشی مراد بادی دیگ ءَ بلے گیشی ءَ۔ ماشاءاللہ، تئی مراگش گوں بلیدہ ءِ موسم ءَ دلکش و سلام برسیت۔ کلیں گلیں گوشداروکاں منی برات اسحاق حضرت دیالاں بدے، بالکل وشیں طبیعتے او پادے دو سے جاگہ ءَ پرشتا گوشگے ردا ہمے وڑا اسحاق ئیگا، بلے دگہ بربے نہ بوتا۔ بلکنا تہنا جسٹ، تہنا ایوکا سیمنٹ کنگ بوتا۔ عارف ءَ سوت لوٹ کتا، وہد نیست۔ نصیب اللہ کلانچی آہگے گوما دیوان ءَ دلگوش کنگ ءَ گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ وہد ہلاس بوتا، گڈی سیمسر ہر کسی کہ پیغام وانگ نہ بوتا، لوٹیں پہلی دیمترا انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دو روچا چہ پد کہ منی دیوان نباں، اللہ ءِ باہوٹ باتے۔